پکنک پائے، پکنک، پکنک۔ ہاں، مچھی ہے۔ ہاں۔ مچھی اڑے مچھی۔ پانک ہندا دے، پانک۔ پانک پارہ دادے، او ہاں۔ چرپو ارے امر دا، چرپو سے دا۔ چرپو اے کھڈان ہلکون اٹ دانا، پنچ دانا ہمودے۔ امان اللہ مچھی کو۔ مچھی جوان ہے، ہاں، ارتا۔ جوانو نے با۔ جوانو مچھی۔ جوانو نا؟ ہاں۔ جوانو۔ گچین۔ سمود نا ہندا مچھی ہے۔ چرپونگ۔ ہاؤ۔ بیہوال ارے تا۔ ایلو۔ چرپونگ آک چان مفسہ وا۔ ہوا تا، دو خلوا تا دانن تپنا تان پنکو تا۔ تانی۔ ہاؤ۔ نمونہ ہمودے کمپنی۔ واہ واہ۔ کمپنی تا ہمو اسٹ۔ کمپنی اسٹ ہاں؟ دا۔ ہاؤ۔ دا ہموفتانے خواجہ۔ ہاؤ۔ دا۔ ہلکونے پنچ شش اس۔ والا تانو گنجو۔ ہاؤ نا۔ ککڑ ہلیرہ دا مچھی تے نسل ءِ تا ختم، مچھی تے بیمار ہلے تا، دا انتو کپس۔ مچھی تے چھٹفیر۔ ابو، ہمے بھلا جال ایسوسہ گڑا صحیح ئس۔ مرور گہ والا ہمو تو۔ ابو، جار مخلوق۔ انتو اسٹ کوٹ گا تما۔ اڑے ہما ویڑانو بان۔ اڑے مچھی۔ بٹاریک۔ دا ہندنو مزہ اس کیرہ کہ۔ دا با مزہ ٹی دا مونا۔ مزہ ٹی زور با۔ اور تا مزہ کرو سی ٹی ہو؟ دا مسلمان کچ پا، دا ہنونو شئی ہو۔ ہو؟ مچھی کنا دو، موٹ نا کو۔ یہ انت مچھی۔ ہو نا؟ یہ تے پیسہ تے نم تے خرچ کے۔ پیسہ مفت کینہ نن۔ ہلا برباد ہو نا۔ ہو۔ 500 آ کلو 1000 آ۔ ہو۔ اینو نی ہرمو پیسہ تے برباد ہو نا۔ ہاں، صحیح پاسہ۔ ہو، ارٹ مریر، مسن مریر، پیسہ نما برباد۔ داڑے بننگ جوانے۔ داڑے پین گڑا گنج۔ دا 15 دانہ مریرہ، 20 اسے۔ ہو۔ پین ہلنگ مرے تو بھازو۔ ہلا حساب مرے 70 تو۔ اس مریر، 70، 80 ہو اس۔ خواجہ۔ گنج مریرہ، گنج۔ گنج، گنج۔ بیٹے ولدا جالے بیٹے گڑا۔ ولدا ٹی مرو تو ہلکونو تا۔ جالے ولدا بیٹے دس دعا کس پین برے ٹی بس۔ اللہ شاغو تو پین۔ دعا ہندا دے۔ اللہ۔ چنکا ءِ ہمو شوم۔ چنکا نا ہرفرہ نے پین پوٹ۔ ہاں۔ تو مچھی ہم داسہ کڑک کرینو تہ سنگت آک۔ ہاں، مچھی جوان۔ جھل ئنا مچھی بھاز صافو مچھی اس مریک۔ ہو خواجہ۔ او داٹی طاقت جھل ئنا دا پاکو گڑا۔